ھۆرمەتلىك ۋەتەنداش، كەچۈرۈڭ ۋەتەنداش، كەچۈرۈڭ ۋەتەنداش. كەچۈرۈڭ ۋەتەنداش. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 6-ئاينىڭ 22-كۈنى، ھەپتىگە دۈشەنبە، ھۆرمەتلىك ۋەتەنداش. سىلەرگە بۈگۈنكى سۆزلەيدىغان ۋەزىيىتىمىز، بىز تۈنۈگۈنلەردە سىلەرگە بىر نۇقتىنى تەكىتلىدۇق، بېكىتىش. مەن سىلەرگە بۇنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھازىرقى خەلقئارا جەمئىيەتتە قىلىۋاتقانلىرىغا ئاساسلىنىپ، بۇ كومپارتىيەنىڭ، بۇ پارتىيەنىڭ جىنايەتلىرىنى بېكىتىش دەپ ئېيتتىم، ۋەتەنداش. بۈگۈن بىز شۇنىڭغا ئالاقىدار لېكسىيەنى سىلەرگە تاپشۇرىمىز. ۋەزىيەت مۇشۇ. ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئامېرىكا دۆلەت مەجلىسى ئەزاسى ماككاۋول ياۋروپا ئىتتىپاقىنى ئامېرىكا بىلەن بىرلىكتە دېموكراتىيە ئۈچۈن ئۇرۇش قىلىشقا چاقىردى. بۇ يەردىكى ئۇرۇش ھېلىقى كۈرەش مەنىسىدىكى ئۇرۇش جۇمۇ. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 22-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دۈشەنبە كۈنى جۇڭگونىڭ ۋەزىرى لى كېچاڭ، ياۋروپا ئىتتىپاقى رەئىسى دېلەين، ياۋروپا ئىتتىپاقى دائىمىي كومىتېتى رەئىسى مىچېل بىلەن مۇبالىغە شەكلىدە ياكى تەقلىدىي شەكىلدە، يەنى تەقلىدىي شەكىلدە يىغىن ئېچىپ، ياۋروپا بىلەن جۇڭگو مۇناسىۋىتىنى مۇھاكىمە قىلىدۇ. ئامېرىكا ئاۋام پالاتاسى دىپلوماتىيە كومىتېتىنىڭ جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىدىن تەيىنلەنگەن رەئىسى ماككاۋول بىر پارچە بايانات ئېلان قىلىپ، ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئامېرىكا بىرلىكتە دېموكراتىيە ئۈچۈن ئۇرۇش قىلىشقا چاقىرىق قىلدى. پارلامېنت ئەزاسى ماككاۋول دىپلوماتىيە كومىتېتىدا ئېلان قىلغان باياناتىدا، كەچۈرۈڭلار، مۇنداق كۆرسەتتى: ئەتە ياۋروپا ئىتتىپاقى دائىمىي ئىشلار كومىتېتىنىڭ ۋەكىلى بىلەن جۇڭگو كومپارتىيەسىنىڭ ۋەكىلى ئوتتۇرىسىدا يىغىن ئۆتكۈزۈلىدۇ. ۋە بىزنىڭ ياۋروپا ئىتتىپاقداشلىرىمىزغا پۇرسەت بىلەن تەمىنلەيدۇ. ۋە ياۋروپا ئىتتىپاقداشلىرىمىزنى پۇرسەت بىلەن تەمىنلەيدۇ. جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقۇملۇق ۋىرۇسنىڭ ئەھۋالى، ئۇچۇرلىرىنى نېمە ئۈچۈن يوشۇرۇپ قالغانلىقىدىن سوئال سورايدۇ. دۇنيا جاۋاب ئېلىشقا ھوقۇقلۇق. بۇ مەسىلە بويىچە جاۋاب ئېلىشقا ھوقۇقلۇق. ئەتە ياۋروپا ئىتتىپاقى لى كېچاڭدىن يۇقىرىقىلارنى سورايدۇ. نېمە ئۈچۈن ۋىرۇسنىڭ ئەھۋالىنى شۇ ۋاقىتتا يوشۇرۇپ قالدىڭىز، بەلكى ھازىرغىچە نېمىشقا يوشۇرىسىز دەپ سوئال سوراق قويدى. بۇ يىغىن بىزنىڭ ياۋروپا ئىتتىپاقداشلىرىمىزنى بىر پۇرسەت بىلەن تەمىنلەيدۇ. ئۇلار جۇڭگو خەلقىنىڭ دېموكراتىك ھوقۇقلىرى ۋە ھوقۇقلىرى ئۈچۈن كۆكرەك كېرىپ ئوتتۇرىغا چىقىپ، بولۇپمۇ خوڭكوڭلار ۋە ئۇيغۇرلارنىڭ ھوقۇقلىرى ئۈچۈن كۆكرەك كېرىپ ئوتتۇرىغا چىقىپ سوئال سوراق قىلالايدۇ. ھازىر دەل ۋاقتى، ۋاقىت يېتىپ كەلدى. بىزنىڭ ياۋروپالىق دوستلىرىمىز چوڭقۇر باھالاپ بېقىشى لازىم. ئۇلار ئۆز دۆلەت خەلقلىرىنى شەپقەتسىزلىك بىلەن ئېكسپلۇئاتاتسىيە قىلىۋاتقان، دېموكراتىيە قىممەت قاراشلىرىنى بۇزۇۋېتىش ئۈچۈن غالجىرلىق بىلەن تىرىشچانلىق كۆرسىتىۋاتقان بىر سىياسىي ھاكىمىيەت، يەنى جۇڭگو بىلەن نېمە ئانچە يېقىن مۇناسىۋەت ئورنىتىدۇ؟ ياۋروپالىقلار ئويلاپ بېقىشى لازىم. پارلامېنت ئەزاسى ماككاۋېل باياناتىنىڭ ئاخىرىدا مۇنداق كۆرسەتتى: ئۆتكەندە ياۋروپا ئىتتىپاقى ئەگەر جۇڭگو يېڭىدىن خوڭكوڭچە دۆلەت بىخەتەرلىك قانۇنى شياڭگاڭدا يولغا قويىدىغان بولسا، شياڭگاڭ خەلقىنىڭ دېموكراتىك ھوقۇقلىرىنى چەكلەيدىغان بولسا، جۇڭگو ھۆكۈمىتىنى خەلقئارا سوتقا تاپشۇرىمىز، دېدى. ئۆتكەندە بىر ھەپتە ئىچىدە، بىر ئىككى كۈن ئىچىدە جۇڭگو ھۆكۈمىتىنى خەلقئارا سوتقا تاپشۇرىمىز، دېدى. يەنە بىر خەۋەر. ھۆرمەتلىك ۋەتەنداش، يەنە بىر خەۋەر. ئاقساراينىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى: يۇقۇملۇق ۋىرۇس جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەھسۇلاتىدۇر، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 21-كۈنى سىئېنئېندە، ئىسىملىق تېلېۋىزىيە سىئېنئېندە ئېلان قىلىنىپ، كېيىن ۋەنبى تور بېتىگە كۆچۈرۈپ چاپلاندى. خەۋەر مۇنداق باشلاندى. 6-ئاينىڭ 21-كۈنى ئاقساراينىڭ مەسلىھەتچىسى پېتېر ناۋارو زىيارەت قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى: يۇقۇملۇق ۋىرۇس جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەھسۇلاتىدۇر. يۇقۇملۇق ۋىرۇس جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەھسۇلاتىدۇر. سىئېنئېن، مەسىلەن، مۇخبىرى جەك تاپپېر ناۋارونى، پېتېر ناۋارونى دۆلەت خېتىگە مۇناسىۋەتلىك زىيارەت قىلغاندا، پېتېر ناۋارو مۇنداق دېدى: جۇڭگو كومپارتىيەسى بۇ يۇقۇملۇق ۋىرۇسنى قەستەن ياساپ چىقتى. جەك تاپپېر، مۇخبىر جەك تاپپېر ناۋاروغا جۇڭگو كومپارتىيەسى يۇقۇملۇق ۋىرۇس ياساپ چىقتى دېدىڭىزمۇ؟ مەن خاتا ئاڭلىمىغاندىمەن؟ پېتېر ناۋارو، سەن مېنىڭ سۆزۈمنى خاتا ئاڭلىمىدىڭ، دەپ جاۋاب قايتۇردى. يۇقۇملۇق ۋىرۇس جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەھسۇلاتىدۇر. بىز تەجرىبىخانىگە مۇناسىۋەتلىك ئۇچۇرغا ئېرىشكەندە ياكى ۋۇخەن دېڭىز مەھسۇلاتلىرى بازىرى توغرىسىدىكى ئۇچۇرغا ئېرىشىشتىن بۇرۇن، بىز بۇ يۇقۇملۇق ۋىرۇسنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ياسىغانلىقىنى بىلەتتۇق. يۇقۇملۇق ۋىرۇسنىڭ نېمە ئىكەنلىكىگە ئېرىشىشتىن بۇرۇن، ھەتتا دېڭىز مەھسۇلاتلىرى بازىرى ۋۇخەندىكى بۇ بازاردىن چىقىپ كەتتى ۋە شۇ يەردىن تارقالدى دېگەن گەپلەرگە ئېرىشىشتىن بۇرۇنلا، جۇڭگو كومپارتىيەسىنىڭ بۇ يۇقۇملۇق ۋىرۇسنى ياسىغانلىقىنى بىلەتتۇق. دىققەت قىلدىڭىزمۇ، ۋەتەنداش؟ دىققەت قىلىڭ، ۋەتەنداش. مۇخبىر، يۇقۇملۇق ۋىرۇسنى جۇڭگو كومپارتىيەسى قەستەن ياساپ چىقتى دەپ قارامسىز؟ دەپ سوئال قويغاندا، پېتېر ناۋارو مۇنداق جاۋاب بەردى: بۇ ئېسىلىپ قالغان، تېخى ھەل بولمىغان مەسىلە. مېنىڭ دېمەكچى بولغىنىم مۇنداق: بۇ يۇقۇملۇق ۋىرۇس جۇڭگودىن تارقالدى. جۇڭگو كومپارتىيەسى بۇنىڭغا مەسئۇل بولۇشى كېرەك، دەپ تەكىتلىدى پېتېر ناۋارو. پېتېر ناۋارو يەنە مۇنداق ھېسابلىدى: جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمىتى جىنايەتچىدۇر. دىققەت، ۋەتەنداش! جۇڭگو كومپارتىيە ھۆكۈمىتى جىنايەتچىدۇر. تاكى گۇناھسىز دەپ ئىسپاتلانغىچە ياكى گۇناھسىز دەپ ئاقلانغىچە جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمىتى جىنايەتچىدۇر. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.